إمام أحمد القري وأنكم ملا تاريخ ديسي ينسب ديسي يابترسي ديسي يدتك ودلي يدتك وسير دلي يوحي على حياة أو جرا أفكي يوجد تشك يمومل وكبح نقاس وأنكم ملا وحكم لها محوى سيد عبد الله حسن الأبتين ووقت دواها وبقول سنة حتى محوى هاي كله أمجاري وتاريخ سيد الأبتين oo halkankii ugu weynaa geeska Afrika ee labaad isagoo ahaa ee waninka maanta Soomaaliya inay xurnimo gaartay soo dadajiyay oo Afrika in la aqoonsado ay xurnimo dagaalamay ka dhigay gaarsiye weeye ee isaga muran kuma jiro waxyaabo kale hala sheegay laakiin taariikhdu waa dhaw tusaale hadda Soomaali dadka Soomaalida xaruntooda ugu weyn waa xamar saddex taala ku taala أحمد قري سيد عبد الله حسن يحاول تاكل سد حدود الحكومة قف كلا ولا قرنا أيه أو تاريخ الصومالية إلى عقد هذا يستان هذا كوك دس نكون جل مجر ورسكون رأسين هاي هل كاس عقد قرن كرتان رير كانين ويا رير تاريخ بلدان كجيل جيس كأفريقا العالم كا هل يينا يكسب حان السلام عليكم ورحمة الله وبركاته بعد السلام بعد السلام وحنا وله ما علينا عليه سبحانه قادر نكل سيي أنا وعفاد قبنا نبت قليل كسر توصناي دناه نصوم مع مولناي سكون نمد دنجود إن أنكت الشنو هدي أنا هاي بيشكو مدة الدجن قبل كحاب تأس كينيا وهم فيلا يا وحلاقة كلمة مالك لدوان oo runtii muxuu ahaay waqtiga darka dadka qaarkay waqti badan muxuu ahaay u soo horeen inay ka soo qayb galaan shirkan ina ogaadaan waxa la isu sheegayo iyaguna fikirkooda ay ka dhiibtaan sideedaba insaanka wuxuu leeyahay dan gaar ah iyo dan guud danta gaarka ah waa tan maamulka qoyskaada iyo caruurtaada iyo waxa adiga ku qaasi hantidaada تنت عام كنا وتي هذا الشيء قلنا حافظ الله وكهلا يي هدناه عام كا هدتك ولا قصية كد حيا هدي تنت عام كا على قوانين تنت خاص كا مقول يستو إن الوقت جن سو بلسان ودني هنا كسر تكتان ودجناس جن سو حرتان رنتي وحين تصل إلى سيدة ديار كوتين تنت عام كا تاسع زمان تين كودة قولي سرنا دنا إلى ودا شركا سيدة قارتين بارك كيسة أما دكتين با وحاس كله بيش كومة ده بيش كومة ده وبيلوين وبيلها الصوماليات إدغا شنطة الصوماليات وقرب دموي ugu tiro badan ugu tayo badan ugu aqoon badan ugu dalweyn mar hadda sidaa tahay hadana waxaanu si qaas ah u degnaa saddex aag oo saddexdooda baan majority ka nahay waa nimcooyinkii uu noo sheegay sheekeena waa nimcooyinka ilaahay adoomihiisa uu siiyo midda ugu wanaagsan weeye waxaa loo baahan marka nimcada inaan ka faa'iideysano anaga cilmi ku dulmaynin anaga isku dulmaynin islaam ku dulmaynin bilaadan ku dulmaynin wixii danaheena oo adduunkeena iyo aakhiradeena u danta ah inaanu wax iskaga sheegno oo iskaashano oo muxuu ahaa inaan sugaano waxaa laga yaabaa qaar badan halkan ka mid ah ama hadalkayga dhageysan doono in kuumadaha maqalkiisu ku dhow yahay ama ayna garanayninba kuumada waxa weeyaan waa absama kuumada iyo abdi kuumada oo kelimaysa kuumada wuxuu dhalay afar wuxuu dhalay ogaadeen absama wuxuu dhalay afar waa ogaadeen absama جد واقف سما بال على بسما إيه ويدين أبسما إيه عبدكم هذا وهذا كذا
أو ماشي على الرمال التاجر ويلي هوري دوتكو مقع عسيس وهي اسمها لجرين عفرتا وصمي عدير كوت لكن مرة نحو قرنقي يعني صودا فني إلا بقول سنو ودوتكو وبطي وقويس خويس يحافظ حافظ لوكال قرقوري أيو مقعي هو صودا عاي وحين قطي إن جفوين هو سيء لشيكتو لكلفو قالو لقد كانت هناك سلطان وكان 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 هناك سلطان daqan walaaga meel kasto oo qofku mada uu joogana kan kale uu la joogaa haduu doon haa uu tiro badnaado meel lagu kala maqan yahay malaha marka kumada horta waa ka waa dad wada dhashay maaha asxaab maaha xisbi maaha dal la isugu keenay waa dad wada dhashay oo dhiig iyo dhalasho iyo daqan walaaga mar hadii aan waa reebo baasanahay aan gooni u degnay ee meelii reeriyowgeena ay ku badnaayeen oo baahay boqorada ku lahaayeen aan geesi ugu yar baxnay baahiyadeenna iyo dayaceenna inay bataan ama ay badan yihiin waa inaan marka is ururinaa isbaranaa is ogaanaa isu gurbanaa is walaalaysanaa magaceenna iyo wadajirkeenna wixiina mideyn karanaan xoogga saarnaa kumadee waad dad sidaan ii sheegay sida ah waxaa jira waqtiyo badan aan soo dhaafnay waqtiyada hadda la joogaba dad soomaaliyeed oo walaalaheena oo iskaashi qoloyinkala ka raadinaya abtirsiya aan jirin samaysanaya aabbagadha iyo aabbagadhuu sheeganaya kuwa kale uu yeeranaya xulufo ka raadinaya annagana teenni dhalashada ahayd دقة هيد أي أنت ندى يعني حافظها وصدقني مركب وحاول أدون كي حافظها وصدقنا لا يجري يجي فوق وص ولا يجد بي وعدوتين مراكن كوا كردن دولة يوم يدودي ومت كست إسكت واحد دون توقف سنكرتا يروب يا يوم قاعد مقشين وأنت عين كده دولة كست إلى هاي نقلر يا باو أول فرق بدن وواحد ينقاله كفيلان afrika waa tan hadda midowaysa waad aragtaan isbuucii ugu horreeyay 8 waddan inay isu furmi karaan waxaasoo dhan waxaa loo sameynayaa waa iskaashi iyo in danaha la leeyahay la madeeyo si awood iyo dhaqaale midaysan iyo awood iyo tayada ay sare ugu kacdo weeye marka waxa diidaya ma jiraan in dad wada dhashay oo walaalo hal qoys ah inay midoobaan oo danahooda ka tashtaan وحديدة ملاها عقليا ودينيا با قدر كلا بحوية حقية دقاء كومدع كومدع ميل كستو الصومالي اما افريكو دقاء لكن سدح ميل بو بدن يهاي ومن جورت كي يهاي وعنون هذا عين جوغنو كينيا قبل كما قوي البري غير كيسو وحي بمباسهل كاكدر كاكو حيو طلبات الجبلان tan saddexaan waa waadeenaya ama muxuu ahaa dowlad deegaanka Soomaalida halkaa waxaad ka garanaysaan meesha inay tahay beel ballaaran geeska afrikana ka talisay ilaa haddana ka talisay marka ay leeyahay ka talisa taladu marka ummadu ay talinayso taariikh baa ka tagtaa tusaale dadka soo feliyey haddaynu ka bilowno oo taariikhda gale oo caalamka gale oo reerka ka dhashay ayaa tusaaleyn wax ku ool u ah in reerkani uu yahay ama beeshaani tahay beel taariikhda xagga wanaagga washington haddayn noqon lahayd gobonimadool haddayn noqon lahayd cilmi iyo diin haddayn noqon lahayd xadaarad iyo ilbaxnimo haddayn noqon lahayd dhaqan wanaag iyo ixtiraam iyo daris wanaag
لماذا يقول لك أن هذا التاريخ الذي يحصل على الشيء وحكم لها إمام أحمد قري ضبع شيك شيكتا لكن أحب أن يجري إمام أحمد قري وأنكم ملا تاريخ ديسي ينسب ديسي يابترسي ديسي يدتك ودلي يدتك وسير دلي يوحب على حياة أو الجرى قفكي يوجد تشكي يمهمل وكبح نقاس وأنكم ملا تاريخها دتك قاربة لها عرب عرب معها لكن عربت واحد وكسر برتاي سيدا لوقتينا وقتينا البرتقيسكي يا غريغي يدول لها هذا الشوقي وانا اود بدل هبا اود كل هادونكا اسمها هي سي تسو هرجو لو اسلامكا وسلطنه العثمانيين تا اي حرير لها ودن منها عالم الاسلام كتلينيس هل كو تاريخه كيل جري هل كو مخو هاي مخوبك كيل جري هيا وهو حق عذارت عربت يدتك استامكا مركا تاس يدتك قار ودوين ان اي مخو هي او يهي نين عربا لكن عرب ماها وانكم ملا وحجر بير الصوماليين او ايغون شيكتي او لبا قولو وها ويان وقولو كدشي امير نور او اسي كوسيو امير كوسي اها مركا وحي اسكو قلدين أما الصوماليين ولو تعرف تاريخنا هنا يسكشك عن جعل ويا وهذا قفك ولا أحسن يجا إنه هذا جعل قف كيف حنا كعرنا أميرون أميره ولا أحسن بوها لكن بيشي وكل شيء بقى وحيس موتين إنه أحمد جوري يوها لكن ما هين قرر بعد هجرته وحل جاس سلطنة ذلك يا كتل سجا ود جنا كمل كمل هاد جنا oo iyaga la deegaanka qayb ka daganaayo iyagana u arkay inay u ka dhashay laakiin ma aha tusaale waxaad akhrin kartaan buug badan baa laga qoray allah wana xariiste wareysiga waxaad raadin kartaan professor gandhi oo arintaas aad baaritaan ugu sameeyay laakiin dadkii nasabadiisa uu ka dhashay baa la hayaa wax murun ku jira ma aha محو هاي تاس مركا إنه كل جزء منه وحويان وحكم ذا محو هاي سيد عبد الله حسن الأبتين ووقت دوا هذا بقول سنة حدا محو هاي كله أمجاري وتاريخ سيد الأبتين وهل كن كيو جوينا يجلس كأفريقيا إلارات إسقوها وانك ما أنت سوماليا إني حرمة جارت سود الدجي oo afrika in la aqoonsado ay xurnimada dagaalamka dad jira gaarsiye weeye isaga muran kuma jiro waxyaabo kale hala sheegay laakiin taariikhdu waa dhaw waxna waa la qoray waxna waa laga diyaariyay hadii aan wax laga qori lahayn isaga laftiisa qol iska sheegan lahayn tusaale hadda soomaali dadka soomaalida xaruntooda ugu weyn waa xamar saddex taala ku taala axmed guray sid abdul xasan iyo hawtaako سدح هذا هو قومه قف كله ولا قرنا أيه هو تاريخ الصوماليات العقد هذا يستان هذا كود سن كود جل مجر ورسكور عسني هاي هل كاس وعك قرن كرتان رير كانين ويا رير تاريخ بلدان كجيل جيس كأفريقا يا عالم كا هل ينا يكسر بحان محوها هنا واحترنا واه ومد إسلام كا إذا كصوماليات ملك تيجوجان يا أفريقان كغلبة waxaa ka mid ahaa ugaas raaga ugaas oo ahaa ninkii xagga suudaanta iyo garashada iyo caqliga iyo daacadda iyo waxqabadka ee baaldaha ka galay oo xilligiisii wiil asaagii una ka daba hadlaynin waxaa ka mid ahaa garaadwiil waal oo sheekooyinkiisa cajiibka aad ula ogtiino isagoona muxuu ahaa nin waqtigiisa muxuu ahay si ragnimo iyo xayay ku dhamaystay ahaa waxaa ka mid ahaa rag badan la soo koobi karin waxaa ka mid ahaa dadkan hadda halka degan jubbaland ilaa galaanamar jubbaland laba dhihi jira waddanka waxaa ahaa galaanamar waaso wajeer joore qalaysa muxuu ahay gedo waamo dhulka magacaysa la dhihi jira waayadii hore marka northeastern iyo
إنجليز ما لو كان نورستان وقبل غوي برو إنجليزا لكن ده أنا وروك السيدة كلامه نقاني دب كده جا إلهي مكني يورير كنا سدحنا بع صوابه هذا هو جامنيس وهوها جراد رينا وابجاء أحمد محمد ها أو مجن الله يرحم السلطان أو مجن السلطان عبد إبراهيم إلهي مكني مجلس كوري تلاوة ماشي سوق أرتي إلى حد لا يقول نجيه أنا وتجران كرتان وهاي هذا تاريخ البلد هذا قالي أرنتي إلا حسوا أولاد عيو أم هو هاي وقت جودي يجود جودي أقام تودي يدك كأنه صلي يشتو ميل دجا أسهمي قطين دجي دجيي وقتي حوله يغير قلبي أحيانا لوكا لقولنا الله يا مانت اللي دقيها هاي الرهي ولا لا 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 كمانال ويل باو بمتاي كمانال هوي باو قبل متاي كمانال هو هاي ضد با هو هاي قبل ضد عساي وصار تاي الله أول حريص تلين هاي وحب على ربع مركا إلا سي ولا جيو إن مد حكتا تعرف له يا بترسية دي يدك هل يدها يدين كي غير كان ودقنا وحن ملينا إن هذا الشيطان وحن قلنا مركا تاني هوسة هذانا نهر كوس كوس أما قبل حتى إلى لو قالوا أي على ما أرمانا مقال وده كان كنت سنة ده كنا البجرة ده تدعات كنا البجرة ده صد كنا البجرة ده فرد كنا البجرة ده ثمن كنا البجرة ده كير كنا البجرة نقول بدروف باكين تاي نقول بنا نقول بنا أنت قف بلا عالم ظروفية عليك لا سو كل مكرت لا سو كل مكرتون هدية على هاد نبي نف لا بلا مركا مدوين بدن بام حنقول جوجو وحين حق نجوه رجلينا نوشة جن إن دي بحال كان كده عاي أما جارس لقيا أما جير لقيا أما جبل لقيا أما إثيوبيا لقيا وقفتي أولي وايو أما هو يا جرب أما إيه أما ولا لجر يستعد دبعت هذا خاص كي يصير كتمي سيدا وهو بنتي واحد دلي أم والد دلي جرب كله بعضي هي اللي بعضي ما لنا ده حسب حنا لش يا نين ويل غير من دار أيه وحلو دعاء لقون لقى على هذا وحيوم وحويم دك جوانه محوها يا من دار أنا قبل ياشين ملحدة إني أنا قلبت إن سكت أكو أكرة ما قف قف بور من وين من وجرة ما يوي ما يو علقتها إسكورة إن أنت ضيعة جرة أودي أيا وحام هو هاي وحبة صار نقول نقضي مركا نسيت لوقتين مركا دبعتين كمركا صار نقضانا وحلوه به إن حل كل الراديو الله يرحل هو هاي فمن أنت أما حل وراء أو لغتشتو إن دبعتا أنك حل كان لغوهش أن مالك لو سفرنا وسفر أقل له وحن كدور بالله إن دبعتا وان حل سنكرناي أن لن من عقلي من مدي يولاقي أنك مارتي أن اسكو كتش جلهن أنه هذا كان مقال أنه علماء أني وديعش أن قيمها بنا الله بركيه قناع ستدي وحقرد كي مقال لكم باسيدة قنابة نور لا توقف اسكو قدمت وحالي محانو كقبيح كرنا هارمها النوعانا ترى وحال السوجي لها إنا نسكو تشرنا ودات كيني محوة هاي شرفت بنا يقول كانت قنا أنا وركي قلينو ولو مارتي ودقاقنا أرين تاس محوة هاي أنو وحول قلنو قد بي الله مقعابي قد بي قير الله سي وحي هاي دات داليرو بدن قيمة بدن شرف بدن الله عزيو هوشي الله دقاقي وحن ولينا حلقة وحيد بشي أفراد دمات كذا إلا الشنات بلوغ هذي وحن بلوني وحن اللي حقين كم بلونا وحن اللي بلو ده تذكر ديوان قلنا نقول بوني كل قرن عيو دقين قبل كان حبتا هالسوق ولا تلفون كيسة إما بعد سوشي تحن وحن وقعت الله بلو دي بره سدح بلد كدوات بين وقع على الطيب إنا نحلو ضد محوة هاي سدح بقول إلا شنبو أفر بقول الحقاعة
إنك استعمرك ده مرك أنا أورورني سدح بقول حوار كسر أورصدان وبلوكيد ما قاعد قلدن التلفون قلدن وحياة بدن أي واحد أي كجرين ما هذا هنا قالوا عدتك محوها هاي العقبة في قرني وحنسوا يدري نقول محوها أولي كرا كي كم تكون أولي كرا كي صدنا أولي كرا كي لبعتنا أولي كرا كي لبكون أولي كرا كي كون أولي كرا كي شنبق الأولي كرا نقول بروحي وأودي من كقرني بقول كي بس ديتا وانكهلنا وحي عن كقرني وإلهي مهدي واندي مهد علينا وانا كقول سن برامج كي مقطع هاي عن كنت شنني أنا وإنا غير حياة غير لي رأنا نقولنا كم لا وحي ما قال لوي ما لنا نسكب حنا عس أنا نس عسنا وهي كلا ولا يسعى ولا جم مارج وإنا عن كتشنا وأنا كسمرك نوع أود عاي وأنا كقول السنة قبتي قول قول وأنا كقول السنة تيبا كنتي إن أنا رجع يمحوها يا لنا يدديله إن أنا ضدك أنت كبر يسوك إنه وما أدعي إنه ترى اللي كل إنه أنا أنا وروا سمين كرنا يروح كبر أنا عن سمين وحبلا بعلى سمين كرا وحبلا وأنه هل كان كسمين كرنا جري هذا أمي دونه بركة إن شاء الله أنت كقريب قالتنا إلهي بركة يو أنت شركة كسر قريب قالتنا الله بركة يو أنت ولاك يمحوا هاي يغنيه دو ونعكسن خرشان قطع غيرتنا الله بركة يو لما أنت الله نبركة يو موافقة الله نسيو نرجع هلو مركا إن شاء الله أنا ووالد وتعي هاي ركلا يا إقدام بيو قدقة وحل دون هدو ربي إنه وحاس إن شاء الله وحياة موضوعية كلا يجون الإيمان دونان أنا وكيف هو هادتك يا بتر كيسة يا طريقة ده يدعنا الله وحلا سوية هاي الرير كان إنه نهاية الرير كب كب السياسة جدا لجلي هاي إنه هاي إن يسجل يسكت توسيو يسكت تشتو وحق بصدو كم يدوبه وحين ده دار وحد ما عنده وجرة ربي إنه وحلا رأى سومالي كوميونيتي ونادوش قين هذا إنا نقول قالنا وأنا تشرنا أنو ترك بعضه ديار سنة هدي ربي إدمينا وحوي أن تنا نو ودنا إنا تنسو ما لنا ما دي إسلام لنا ده ودنا كجيت تنا لف دبر بعضه نقولنا مرتك من نقولنا هدولا كده كو تلان كوي لنا إنا تلان تاجر دي يوم حوا هاي وناجي أتصم أي سنة وأنا كم هاد علنا إنا تسي ودنا ولا ربع نكان ودولنا إنا نودي ونمشي أصلا هدي نو نقطه وهارون عبد حسن oo tolki gudiga isku raacay in arintaa idinkuna aad ogaataan oo hawshaas nolbo inaga dagamada oo saas u ogaado insha Allah waad mahadsantihiin intaas aan kaga baxayaa assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh.